أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و تاوان به گلی گهدارن هجا و برومت خدای دلوان ده هر دو جهان دا کیف خوشی و دلشادی پارا و بکه انشاءالله. بله به اذن دستور رب عالم امه جنوبهارا سیده خانه درسا 16 بخوینن انشاءالله. ده فصلا نو بهار دایا ده گل دیل بر بچن گشته جاو خوشتر عمر نابیت لمن او حال قوی خوشته. ده فصلا نو بهار دا ده دم سالا بهار دا معلومه ویه 4 دم سال هنه: بهار، هاوین، پاییز، زمستان. لی سیده خانی دم سالا بهاری گوت. یه چما لورا دنوا دم سالان دا دم سالا هری خوش هری رنگین دم سالا بهاره. همی گل خصوصا وید به تبای کائنات دخمل دنوا گل خصوصا دا دگل دیلبر به چن گشته دم سالا بهار دا مرد دگل دوست و یار خود دگل حوال و گیرین خود دگل حسکرین خود مرد بچه گشت و سیرانان بگره بزوره و به هفر روینه و صحبت بکه کیف خوش ببه به هف جه او خوشتر عمر نابد جوی خوشتر ده عمر مرف دا عمر نابد عمر هری خوش جیانا هری خوش ده عمر مرف دا که مرف دم سالا بهار دا دگل حوال و هوگیرین خواه دگل دوست و یارین خواه بچه بگره بزوره جهین خوش جهین رنگین در رنگینی بهار دا وان گلان مرف ببینه وان گلستان مرف بگره و به هورا گشت بکه سیران بکه جوی خوشتر عمر نابت لمن او حال قوی خوشته اب حالها چقا خوشه یعنی اب روشه ها لمه گلک خوشته سیده خانی ده بشه. یعنی راستی جی گلی حوالان بیچاروج دنیای کمره به هفرا خوش ببورینه به هفرا بزوره به هف شابه به هف کیب خوش ببه جهین خوش بگره جوان نعمتا مرف استفاده بکه ده دایره حلالی دا مرف شقرا سیرانه بکه جوی خوشتر عمر تونه. لورا دین خدا دین خوشیتی هر دو دنیا یانه نکو خوشتی آخرت تنه دوی مرف لخوش کرنا دنیا خوشی بگره لخوش کرنا آخرت خوشی بگره. بگومان کیفا که خداش مرا خیس کریه کفشه کریه دایره حلالی تیرا کیف همه هیه. یعنی چی ایجاب دکه که مرف دنیای لحف تانگ بکه لحف بخته زندان لپی هف بگره تربا هف بکوله خرابی هف بخوازه چی ایجاب دکه کی بخراب بریه دی کی ببه دوی ام پیچا ویل تماشی دنیای بکن که خدا دنیا که فروسا چی کریه تیرا محمیان جی هیه ما فی کسی تنیه که وی دنیای خوش و رنگی لبر چاوی مرف رش بکه. مفاعیل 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 هزای سال مسمن بیت لطبعا خوش منقشتی. بله اوا بحره هزاج و سالمه 16 کتانه 16 هجانه حتی اف فصل خلاص به اف قطع خلاص بده حمی بيوي اوای بن یعنی وزن وان حمی هنگه هبه. عدود بازك انيش مرفيق زرا زنده لسان زمان طنش جنبو ابيط بن چيانج عنو قستو سدي پوستان. عدود بازك کردی بازکه یعنی انیش کام بگیره حتی سرملان جرا بازک دی گودن ام باسک هنه کلمه داده بکارانین. انیشک مرفق انجا انیشک عربی
مرفق تيگوتن. زیرا زنده ام بجن زند یعنی اشتلیان میگیره حتی انیش که زند جرا تيگوتن. لیسان ازمان ام بجن ازمان یعنی زمان عربی لیسان تيگوتن. تانشت جنبو ام بجن تانشت عربی جنبه. ابت بن جنگ ام بجن بن جنگ یعنی بن جنگ معرف بن گرملک یا معرف عربی بجنی ابطی. عنق استو ام بجن سطوی کو پره نوبرا مجیو بدنه دا عربی عنق تيگوتن. ثدي پوستان اند بجن پوستان راستی بجه کی عربیه بجه کی فارسیه بنگه خواده فارسیه لی سیده خانی بکار آنیه و تیاوی ببخشینن ناوی ممک آنها هریمان دا چک تيگوتن یعنی او جه کولوی شیر کند به و زاروک جوی داری دکاره شیر خواه و خواه تا به توی داجی درس و عبرته که پر مزن هگلی هوالان دوی معرف بفکره او خدای کهنده مزنه انسان نان دخواه خارن دخواه نوای خوینی دا دیگره او خوین دبته شیر جرا و لوی کم دبه و زاروک جی پوی اوای جیان خواه بردوام دیگه او نشانه که خدا چقا قادره چقا به هیز و با قوته دوی معرف درسه که پر مزن جه بگیره. جوارح دستو پی حلقو محلقو حنجرن جوري عشاشي و غدا طاشتي غذا زادو انا امان. جوارح دستو پی امجن دستو پی يعني اعضاء انسان راتي قوتن عربي جوارح. حلقو محلقو حنجرن جوري امجن جوري عربي وان نوان كارتينن. عشاشي و امجن شيف يعني خارنا شوه پشت مغربي کو دست بید که. غدا طاشتي امجن طاشتي یعنی دهری ما دا تاشتی خارنا نیو رو راد بیشن لی راستیا خدا تاشتی جدا خارنا دا نصب راتی گوتن که همجه را فتور دا بیشن هنک شاشیتی هری ما دا تیب کارانی لی ما خواب اونسا جه گرتیه لیش کلمه غدای اموی فهم دکن تاشتی جه خارنا دا نصب را که هم ناوی فتور دا بیشن جوراتی گوتن. غذا زاد و امجن زاد تشی کدبته غدا تشی کدبته زاد جی انسانی را عربی بجنه غذا ترکی کد بجنه غدا و غذا عربی تیدن. اینا آمان امجا آمان کردی آمانه هنه کریم آده حریم آمد داشید بجنه فراق عربی اینا تی گوتن. وصب ایشو نصب زحمایت ختن زاوا ختان سنت بطانه دوستو هم مبتو نزکیشو دوا درمان. وصب ایشو امجن ایش عربی وصب تی گوتن. نصب زحمت انجا زحمت جفا عربي نصب. ختان زاوا امجن زاوا عربي ختان. ختان سنت امجن سنت يعني سنت كنا زاروكان عربي ختان تيگوتن. بيتانه دوست امجن دوست يعني دوستا تركي تيب كارانين بنگه هاوي كرديه هم مبتون زكيش امجن زكيش نقاشيه که عربي دوشنه مبتون. دوا درمان امجن درمان عربي دوا تركي جي درمان تيب كارانين لي ام بزامي کو بنگه هاوي كرديه. بزانچارن عناصر آخ و آو با او آگر هم موالیدن اوه هر سه نبات و معدن و حیوان. بزانچارن عناصر یعنی اصل مخلوقان که مخلوق جوان چه بینه چارن آخ آو با آگر موالیدن اوه هر سه اوه هر سه که کتین که نبات و معدن و حیوان یعنی نبات شناین معدن که هم بجن معدن زیر زیف بترول تشتي وها قسم معدني وحيوان تشتي جيندار خوي روح حرسي كهاني مواليدن يعني والدينا جي آخ بو آگره يعني اصل مخلوقان اف حرچارن اف حرسي كهاني جوان چه بونه. تبا گرمی و ساری زوایی و طری هرچار و رنگ صفرا سودا بلغم و خون بیجه اخلاطان. تباعه معنى تباعه اوه يعني اصلك ومخلوقات لساري هاتنا خلقاندن يعني خلقتا مخلوقاتا و خلقياتهم لسار وان تشتان چي بونش بجنوان تباعه جا تباعه جي چار تشتان را تيگوتن گرمي ساري زوائي و طري يعني ده هر کسی دا اف هر چار هنن حرارت برودت یعنی سرمایی زوایی یک جی رطوبت اف هر چارجی دی انسان ده هیه توای مخلوقان ده هنه
جا طباعه کلیم بیجه کی تانیه لیش هر چاران را تیگوتن و رنگ عین وصا صفرا سودا بلغم خوین بیجه اخلاطان اخلاطان جی هر چاران را تیگوتن اخلاطان دم هاتا گوتن هم صفرا بنیدایه هم سودا هم بلغم هم خوین صفرا چیه؟ صفرا گلی هوالا آوک زره به کسکایی و رنگ کسکایی و دچه ده کیسه کی دایه بجنوی کسکی زر سودا جی خوینا رشا کده پاترش که دایه جوی راتی گوتن سودا بلغم شقد کفشه خوی جی کفشه جوان هر چاران را بیجن اخلاطان اخلاطان تبلیه بونه دیدی هر چاری دنوا مخلوقان دا هنه ده هر کسی را هیه بله ایرو جمع کشنه داویا درس خواه خدا تعالی مشقیر و برکتا سیده خانی محروم نکه مجری حق جدا نکه حفظ ما شر خرابا بکه جگنه بکه شاگری جهنم بکه دل ما بنور ایمان و قرآن روناهی بکه و صلی الله علی سیدنا محمد و علی آل سیدنا محمد